ክብርና አምላክ ኢየሱስ ጎይታይ ባላይ ማዓት አላምና ንሪኦ ካብ ቀዳማይ ሳሙኤል 30 ካብ 1 ክሳብ 8 ዘሎ እዩ አላምና ህዝብን ኮኖ ድማ ዳዊት ሰቡን ሳልሰይቲ መዓልቲ ናብ ፂቅላግ ምስ መፁ አማሌቃውያን ንደቡብ ንፂቅላግን ሓደጋ ወዲቆሞ ነበሩ ንፂቅላግ ካስዒሮም ባሓዊ ኣንዲዶሞ ነበሩ ነንስቲ ኣብኣ ንዝፀንሑ ኩሎም ካብ ንኣሽቱ ክሳብ ዓበይቲ ማሪኾም ነበሩ ግና ተማሪኾም ደኣ መንገዶም ከዱ እምበር ሓደ ሰብ እኳ ኣይቀተሉ ዳዊት ሰቡን ናብታ ከተማ ምስ መፁ ድማ እንሆ ባሓዊ ነዲዶም ኣንስቶም ኣወዳቶም ኣዋልዶም ከዓ ተማሪኾም ነበሩ ሽዑ ዳዊት እቲ ምስኡ ዝነበረ ህዝብን ንምብካይ ሓይሊ ክሳዕ ዝስእል ዓው ኢሎም በኸዩ ክልቲአን ኣንስቲ ዳዊት ኣሄኖም በዓልቲ ይሄብን ኣቢጋይል ሰበይቲ ናባል በዓል ኤርሜሎስን ከዓ ተማሪኸን ነበራ ነፍሲ ኩሉ እቲ ህዝቢ ነፍሲ ወከፍ ብዛዕባ ኣወዳቱን ኣዋልዱን ስለተመረረ ንዳዊት ብዳርባ እንቆጥርዎ ይብሉ ነበሩ እሞ ኣዝዩ ጨነቆ ዳዊት ግና ብእግዚአብሔር ኣምላኹ ጸንዐ ዳዊት ድማ ንኻህን ኣብያተር ወዲ ኣሂ ሜሎክ በጃኻ ኤፎድ ኣምፃለ ይበሎ ኣብያተር ከዓ ነቲ ኤፎድ ናብ ዳዊት ኣምፆ ዳዊት ድማ ነቶም ዝዘመቱ ጭፍራስ ክስዕቦም ዶ ከርክቦም ዶ ይኽእል እየ ኢሉ ንእግዚአብሔር ጠየቆ ንሱ ድማ ብርግፅ ከተርክቦም ብርግፅ ነቲ ምርኮ ክትመልሶ ኢኻ እሞ ሰዓቦም በሎ ክብርና ኣምላኽ ይኹን ሎማዓንቲ ኣረስ ንሪኦ ማለት ምርጊት ኣምላኽ ዝብል ኢየሱስ ጎይታ ባራብዚ ከምዚ ዘንበብናዮ ማለት እዩ ንዳዊት ብጣዕሚ ከቢድ ፈተና እዩ ነይሩ ዳዊት ብብዙሕ ነገር ተፈቲኑ ማለት እዩ እዚ ጥቕሲ እዚ ከም ንሪኦ ማለት እዩ ዳዊት ናብቲ ዝነበሩ ከተማ ምስ ተመልሰ ዘጋጠሞ ሃንደበት ብጣዕሚ ዘሕዝን እዩ ነይሩ ማለት እዩ ከምዚ ዘንበብናዮ ማለት እዩ ተዓዲ ነዲዳ ኩሎም ተማሪኾም ጸኒሖሞ ማለት እዩ ልዕሊ ኩሉ ከዓ ዳዊት ካብቲ ዝነበረ ኩነታት ንላዕሊ ከዓ ዝፅበብሉ ከዓ እቶም ምስኡ ዝነበሩ ሰራዊቱ ሰቡ ዓቕሎም ስለ ዝፀበብዎ እንታይ ክገብሩ ደልዮም ንዳዊት ክቆትልዎ ደልዮም ዳዊት ግን ናይ እግዚኣብሔር ሰብ ክብርና ኣምላኽ ዳዊት ግን ብኣምላኹ ጸንዐ ኢየሱስ ጎይታ እቲ ሲትዌሽን ሕሰብዎ ብጣዕሚ ከቢድ ነገር እዩ ኩሎም መጋዳግልትኻ ኩሎም ምስኻ ዘለዉ እምኒ ክድርቡ ኢልካ ከሎ ቀሊል ኣይኮነን እንደገና ኣንስቱ እሱ ንባዕሉ ልክዕ ማዕርፎሞም እዩ ሓደጋ ወዲቑዎ ዘሎ ግን ዳዊት ዝተለማመዶ ነገር ኣለዎ ክብርና ኣምላኽ ይኹን ንእግዚአብሔር ኣምላኹ ኣፀቢቑ ዝፈልጥ ናይ እግዚኣብሔር ሰብ ስለ ዝነበረ ብኣምላኹ ጸንዐ ክብርና ኣምላኽ ይኹን ሎሚ ብኣምላኽ ክንጸንዕ ይግብኣና ጽናዕ ትባዕ ኣብቲ ኾሎ ዘበለ ኣነ ምሳኻ እየ ዝበለ እግዚኣብሔር ኣምላኽ ዘጽንዕ ኣምላኽ እዩ ቀዳሚት ነገር ዝገበራ ዳዊት ኩነታቱ ከይረአየ ነገራቱ ከይረአየ ዘሎ ኩነታት ከይረአየ ብኣምላኹ ጸኒዑ ኢየሱስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን እምበር ብድሕሪ ዝገበሮ ዳዊት ድማ ዝገርም ነገር ዳዊት ኩልና ከምንፈልጦ ሓያል ተዋጋኢ ዳዊት ጅግና እዩ ካብ ብንእሱ ከሎ ኣንበሳን ድብን ዝቐትል ዝነበረ ካብ ጉስነት ቁልዕ ከሎ እግዚኣብሔር ዝቐቦ እዩ ዳዊት ክብርና ኣምላኽ ይኹን ንዳዊት ንጎልያት ከመይ ከም ዘውድቆ ንፈልጥ ኢና ማለት እዩ ኢየሱስ ጎይታ ስለዚ እግዚኣብሔር እኹል ሓይልን ዳዊት ይዎ ዳዊት ብነፍሱ ወላ ሓንቲ ኣይወሰነን ዳዊት ክኸይድ ይኽእል ነይሩ እዩ ዳዊት ሰራዊት ሒዙ ካብቶም ምስኡ ዝነበሩ ከፅብሉ ከለዉ ንዕላይ ሒዝቦም ክኸይድ ይኽእል ነይሩ እዩ ዳዊት ግን ሓደ ነገር እዩ ክብርና ኣምላኽ ይኹን መጀመርያ ብኣምላኹ ጸኒዐ እግዚኣብሔር ነቲ ምርኮቲ ከም ዝመልሶ ተኣማሚኑ መጀመርያ ነገራት ኩሉ ክኸበና ከሎ ሃንደበት መጥቃዕቲ ኣብ ህይወትና ክኸውን ከሎ
ክንገብሮ ዘለና እግዚአብሔር አምላክ ንጽናዕ ኩሉ ኣብ ትሕቲ ቁጥጥር እግዚአብሔር ስለ ዝኾነ ክብርና አምላክ ኣብ ካልኣይ ዳዊት ዝገበሮ ዝገርም ነገር ንእግዚአብሔር ሓቲቱ ምርሒት ሓቲቱ ምርሒት እግዚአብሔር ኣብ ህይወትና ወሳኒ ብዘይ ናይ እግዚአብሔር ምርሒት ሓንቲ ስኩምቲ ክንከይላ ንኽእልና ብነፍስና እንተኸይና ክነበላሹ ኢና ናይ እግዚአብሔር ምርሒት ግን ኩሉ ግዜ ናብ ሓወት ዝወስድ መብዛሕትና እንጋገዮ ሃንደበት ዝኾነ ነገራት ኣብ ቤተሰብ ይኹን ኣብ ሓዳር ይኹን ኣብ ደቅና ይኹን ክመፅእ እንከሎ ኩነታት ማዕበላት ክመፅእ ከሎ ብባዕልና ተሽግር ክፈትሖ ክንፍትን ከሎና እሱዑ ነገር ዝመፅእ መሊሱ ዝበላሽ ኣብዚ ብኣምላኽ ክንፀንዕ ዝግባአና ፍቓድ ኣምላኽ ክንሓትት ዝግባአና ኣብዚ ኩነታት እዚ እታ እምነትና ትፍተን ኣብዚ ኩነታት እዚ ኣብቲ ዝፀንከረ ኣብቲ ዝኸበደ ግዜ ንእግዚአብሔር ክንሓስብ ከለና ኩሉ ነገር ኣብ ትሕቲ ቁጥጥር እግዚአብሔር ኢልና ብኣምላኽና ልብና ክፀንዕ ከሎ ኣብዚ እግዚአብሔር ዝኸብር ኣላ ማለት ክብርና ኣምላኽ ዳዊት ዝገበሮ ነቲ ካህን ኣብያተ ኤፎድ ከምፃሉ ሓቲቱ ኣብቲ ግዜ እቲ ኤፎድ እቲ ናይ ሊቀ ካህን ልብሲ ኮይኑ ማለት እዩ ንእግዚአብሔር ዝሓትሉ ኣብኡ ምልክታት ኣሎ ኡሪም ቱሚም ባህል ኣሎ ካልኡን ኣሎ እቲ ልብሲ ማለት እዩ ክብርና ኣምላኽ ፍቓድ እግዚአብሔር ክሓቱ ከለዉ ኣብ ብሉይ ኪዳን ናብቲ ሊቀ ካህን ከይዶም ይሓቱ ከም ዝነበሩ ማለት መፅሓፍ ቅዱስ ይነግረና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ዳዊት ነገሩ ሁሉ ናብ እግዚአብሔር ኣውዲቁ ማለት እዩ ነዚ ጭፍራ እዚ ከርክቦ ዶ ይኽእል እየ ኢሉ ንእግዚአብሔር ሓቲቱ ክብርና ቀዳመይቲ ስኩምቲ ክንገብሮ ዘለና ኣብ ህይወትና ሰባት ኢና ክንፍተን ንኽእል ኢና ብብዙሕ መከራ ክትሓልፍ ንኽእል ኢና ሽግር የለን ማለት የለን ኣብ ውዱቕ ዓለም ስለ ዘለና ማለት እዩ ክንገብሮ ዘለና ቀዳማይ ነገር ኩሉ ኣብ ትሕቲ ቁጥጥር እግዚአብሔር ምዃኑ እዚ ልብና ክፀንዕ ኣሎ ብኻልኣይ ደረጃ ክንገብሮ ዘለና ንእግዚአብሔር ኣምላኽ ብፀሎት ምሕታት ፍቓድ እግዚአብሔር ምሕታት ምክንያቱ ገለገለ ማዕበላት ዝመፅእ ንዓኻ ንቅድሚት ከሳግረካ እዩ ገለ ነገራት ዝመፅእ እምነትካ ንኽዕብዩ ኩሉ ነገር ንኽፉ ኣይኮነን ሓሳብ እግዚአብሔር ሰናይ ኣነ ዝሓስበልኩም ሓሳብ ሰናይ መፈፀምታን ተስፋን ክገብረሉ ሲ ሓሳብ ድሓን እምበር ሓሳብ ክፉ ኣይበለን እግዚአብሔር ንውሉዱ ዝሓስቦ ሓሳብ ሰናይ ካባና ዝድለ ግን እግዚአብሔር ኣምላኽ እንታይ ምግባር ንፅናዕ ንእግዚአብሔር ኣምላኽ ምርሒት ምድላይ ክብርና ኣምላኽ ይኹን መቸም በቲ ስጋዊ ነገር ዋላ እንተረኣናዮ ናብ ሓደ ቦታ ከይድ ንሓደሊኻሲ ጂፒኤስ ጌርካ ትኸይድ ነታ ጂፒኤስ ዘይኣምን ኣለና ኣነ መቸም በቃ ንዓም ዘበልኩ ከም ተብፃሕና ኣሚነ ብሙሉእ ልቢ ኣውዲቐ እየ ዝኸይድ ናራስብ ታክሲ ዘለውኻ ፀቢዖም ኣምልኾነ ስለዚ ንነገራት ከምዚ ካብ ኣመናሲ ንእግዚአብሔር ንኣማዓርኽ እንደይ ልብና ዘይፀንዕ ብኣምላኽ ንኣማዓርኽ እንደይ ልብና ባህ ዘይብሎ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ ባር ዳዊት ዝገበሮ እዚ ነገር እቲ ዝኾነ ነገራት እቶም ኣማሌቃውያን ዝበሃሉ ድሒርና ክንሪኦም ኢና ማለት እዩ ኩሉ ግዜ ንህዝቢ እግዚአብሔር ዝዋግኡ ዝነበሩ እዮም ኣብቲ ግዜ ካብ ግብፂ ጀሚሮም ክሳብ ሳኦል ዳዊት እቲ ውግእ ኩሉ ግዜ ምስ ኣማሌቃውያን እንዳፀንከረ ዝኸደሉ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ግን እሙን ኣምላኽ እዩ ናይ እግዚአብሔር መልሲ ግን ርጉፅ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሰዓቦም ምክንያቱ እግዚአብሔር ሓቲትካዮ ከምኡ ይሰደድካ እግዚአብሔር ሃብታም ኣምላኽ ኩሉ ትሕቲ ቁፅጥር እግዚአብሔር ሰዓቦም ብርግፅ እቲ ምርኮ ከዓ እንታይ ክትገብሮ ኢኻ ክትሞልሶ ኢኻ ክብርና ኣምላኽ ኢየሱስ ጎይታ ሎሚ ዝተወሰደ ምርኮ ክምለስ
እንታይ ተወሲዱ ዘሎ ኣብ ህይወትካ ዝተወሰደ ነገርሲ ፀዋዓዮ እግዚአብሔር ምርህት እግዚአብሔር ንተ ሞልሶ እግዚአብሔር ጸሎቲ ተወሲዱ ክምለስ ቃል አምላኽ ተወሲዱ ክምለስ ሕብረት ሓዋዲ ተወሲዱ ክምለስ ፍቅሪ ዝሒዱ ክምለስ ሓንቲ ነገር ስንታ ክንገብር ኣለና ኣብ እግዚአብሔር ምርህት ክንሓትታ እግዚአብሔር ንነገራት ክቀይሮ እግዚአብሔር ልብና ክጸና አለው ክብርና አምላኽ ይሁን ምክንያቱ ሃንደበት ነገር ቀሊል አይሆንም ሃንደበት ዝግበር ነገር ቀሊል አይሆንም የሰንድ ምሰመለስካ ዓዲ ተቃቲሉ ስድራቤት ተማሪሆም ምሳኻ ዘለው ሁሉም እምነ ክድሩ ኢልካ ቃትሉኻ እንከሎ ኣብ ከምዚ ኩነታት እዚ እታ እምነት ጽንዕቲ ትበሃል ኣብ ከምዚ ከም ኩነታት እዚ ንእግዚአብሔር ልብኻ ምጽናዕ ኣብ እግዚአብሔር ምውካብ ኣብ እግዚአብሔር ምድጋፍ እዚ እቲ ናይ እምነት ጅግና ዝበሃል ክብርና አምላኽ ይሁን እግዚአብሔር ረዳኢ አምላኽ ሎሚ ዝተወሰደ ነገር እግዚአብሔር ክመልሶ እዩ ምርኮስ ተማረኸ ነገር እግዚአብሔር ክመልሶ እዩ ጸላኢ ዝወሰዶ ነገር እግዚአብሔር ክመልሶ እዩ ሓንትስ እግዚአብሔር አምላኽና ደኣ ንጽናዕ ክብርና አምላኽ ይሁን ቀዳማይ ሳሙኤል 15 ካብ 1 ክሳብ 3 ዘሎ ሳሙኤል ድማ ንሳኦል ኣብ ልዕሊ ህዝቡ እስራኤል ንጉስ ክትከውን ክቐብኣካ እግዚአብሔር ንዓይ ለኣኸኒ ሕጂ ከዓ ነቲ ደሃይ ቃል እግዚአብሔር ስማዕ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብል ኣሎ ንእስራኤል ካብ ግብፂ ክድይብ ከሎ እቲ ኣማሊቅ ኣብ መንገዲ ጸኒሑ ዝገበሮ ዘኪረዮ ኣለኹ ሕጂ ኺድ እሞ ኣማሊቅ ተዋጋእዮ ዘለዎ ዘበለ ኩሉ ድማ ፈፂምካ ጥፋዮ ኣይትንሓፎ ግና ካብ ሰብ ክሳዕ ሰበይቲ ካብ ቆልዓ ክሳዕ ህፃን ካብ ብዕራይ ክሳዕ በጊዕ ኣብ ገመል ክሳዕ ኣድጊ ቅተል ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ጎይታ እዚ ነገር እዚ ኸነንብ እንቆለና ቁርብ ብስጋ ከመይ ደኣ ፍትሒ ዘየለ ነገር ክንብል ንኽእል ኢና እግዚአብሔር ፍትሓዊ አምላኽ እግዚአብሔር ናይ ፍትሒ አምላኽ ክብርና አምላኽ እዚኦም አማሊቃውያን ካብ ኤሳው ወለዶ ኮይኖም ንህዝቢ አምላኽ ካብ ግብፂ ክወፁ ከለዉ ክፉእ ዝገበርዎም መንገዲ ምሕላፍ ዝኸልዎም ብውግእ ዘድከምዎም እቲ ዝኸበአ ዝገበርዎ ከዓ ኣብ ዘዳግም ዘሎ ማለት እዩ ህዝቢ እስራኤል ህዝቢ አምላኽ ደኺሙ እንከሎ ብድሕሪት ንዘለዉ ቆልዑትን ነቶም ድኹማትን ብስሕለት ሴፍ ስለ ዝቆተልዎም ካብ ሽዑ ጀሚሩ እግዚአብሔር እቲ ውግእ ምስ ኣማሊቅ ክሳዕ መወዳእታ እዩ ማለት እቲ ዝገበርዎ ክፉእ እሱ እዩ እግዚአብሔር ዝፈልዮም ዘሎ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር አምላኽና ናይ ፍትሒ አምላኽ ክብርና አምላኽ ይሁን ስለዚ ሳኦል ንጹር ዝኾነ መምርሒ ካብ ሳሙኤል ተዋሂብዎ ኣሎ ንጹር ዝኾነ መምርሒ እግዚአብሔር ግበሮ ዝበሎ መምርሒ ተወሲዱ ኣሎ ሳኦል ግን ምስከለ ዝገበሮ ካልእ ነገር እዩ ቶም ፀፅቡዓተን ካብተን እንስሳታት ኣትሪፉ እንደገና ከዓ ነቲ ንጉስ ናይ ኣማሊቅ ድማ ከዓ ብህይወት ክተርፍ ገይርዎ ማለት እምበኣር ምርሒት አምላኽ ሙሉእ ምእዛዝ እግዚአብሔር ይደሊ እግዚአብሔር ምርሒት ክበና ከሎ ንሕና ክንገብሮ ዘለና ምእዛዝ ዘይ ምእዛዝ ማለት ዕልወት ከዓ ዝኽፋ ሓጢኣት ስለዚ ሳኦል ዝገበሮ እዚ ማለት እዩ ሳኦል ካብቲ ንግስነቱ ክውርድ ዝገበሮ ሓደ እዚኣ ሳኦል እግዚአብሔር ንሳኦል ክነዕቆ ዝኾነ
سلا زي تعززن እግዚአብሔር ንዕቀካ አነ ንዕቀየ እስካዕ ዝብሎ ዝኾነ ማለት ክብርና አምላክ ስለዚህ ሳሙኤል መጽዩ ስለምንታይ ዳ ዘይገበርካ ምስሎ ከምቲ እግዚአብሔር ዝበለካ ዘይገበርካ ምስሎ ልክ አነ ከምቲ እግዚአብሔር ዝገበሮ ዝበለኒ ገይረ ሰስሩሓተ ድማ ኩለተን እንስሳ ከዓ ንመስዋዕቲ ዝኾነ ከዓ ኣምፅየለኹ ኢሉ ክብሪ ርእሱ ክዛረብ እንከሎ ሳኦል ብሓጢኣቱ እንተዝንስሕ ነይሩ እግዚአብሔር በመሓሮ ነይሩ ኩሉ ግዜ ኣብ በደል እንድሕር ንገብር ኮይና ናይ ምንስራሕ ልቢ የብልና ሰብ ኢና ንወድቕ ናይ ምንስራሕ ልቢ ግን ክህልወና ክእል ኣሎ እግዚአብሔር ልቢ ዝርኢ ነቲ ዝምለስ እዩ ዝምለስ እግዚአብሔር አክንድ ምምላስ ሳኦል መሊሱ ቀልፂሉ ማለት ነው ከምቲ እግዚአብሔር ዝበለኒ ገይረ ኢሉ ሳሙኤል ማታይ ነው ካብ ምስማዕሲ ካብ መስዋዕትሲ ምስማዕ እግዚአብሔር ካብዛ ዳዓወል ዝሓርካት ፅን እግዚአብሔር ልባል ታይገብር ይበልጽ እዚ ነገር ሰሚዕኻ ነርካ ትኸውን መንግስትኻ መቐፀለት ሕጂ ግን መንግስትኻ እግዚአብሔር ኣሕሊፉ ይብዋል ንዳዊት በቃ ኣብቲ መንፈሳዊ ዓለም ስትቀይሪ ሳኦል ዳዩ ኣለኹ ኢሉ ይኣትወፅ ነይሩ ንዳዊት ወዮ ብሎ በለ ነይሩ እምበር ኣብቲ መንፈሳዊ ዓለም እግዚአብሔር ቀይርዎ ዳዊት ነጊሲ ምክንያቱ ከም ልበይ ዝኾነ ወዲ እሰይ ዳዊት ረኺበ ኣለኹ ከም ልቢ እግዚአብሔር ዝኾነ ዳዊት ልቢ እግዚአብሔር ዝተባሃለ ምርሒት እግዚአብሔር ስለዝፅበ ዝነበረ እዩ ኣብ ዝወፆ ኣብ ዝኣትዎ ኩሉ ግዜ እግዚአብሔር ይሓትት ነይሩ ፈቓድካ እዩ ክወፅእ ዶ እናበለ ሓትት ነይሩ ኩሉ ግዜ ቅድሚ ነገር ምውሳና ፈቓድ እግዚአብሔር ክንሓትት ይግባአና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፅሊ ከሎ እንታይ ኢሉ ናብ መስቀል ክኸይድ ከሎ ፈቓድካ እምበር ፈቓደይ ኣይኹን ክብርና አምላክ ምስጸለይ ፈቃድካ እምበር ፈቃደይ ኣይኹን ፈቃድካ እምበር ፈቃደይ ኣይኹን ንዝብል ሰብ እግዚአብሔር ኩሉ ግዜ መራሒ እዩ እቲ ምርሒት አምላክ ማለት ብኩሉ እንትናኻ ፈቃድካ ዘለካ ኩሉ ንእግዚአብሔር ምውካል ኣብ እግዚአብሔር የሕሊፍካ ምሃብ ማለት እዩ ክብርና አምላክ ይኹን ኢየሱስ ጎይታ نحن حجي كم داوود إيفود أيقوننا كنحن كبرنا أملاك نحن منفس قدس أوشنا استحاذنا منفس قدس مراحينا منفس قدس متصنعنا نبتحق زبالة زمرحنا منفس إجزاء مسانا تخابنا زلنا تنسوخ نسمع فعادو خنا تكبر بمنفس እግዚአብሔር ክንምራሕ እዚ ኸባና ዝድል ክብርና አምላክ ኢየሱስ ጎይታ መንፈስ ቅዱስ ናፍታ ሓቂ ዘበለ ይዝመርሐና መንፈስ ቅዱስ ናብ ክብር እግዚአብሔር ይዝመርሐና መንፈስ ቅዱስ ከም ናትና ሓሳብ ኣይኮነ ከም ፍቓድ እግዚአብሔር ምስ ፍቓድ እግዚአብሔር እንተ ተሰማሚዕና ከም ፍቓድ እግዚአብሔር ናፍታ ሓቂ ዘበለ ይመርሐና ሓቂ ኢየሱስ ክርስቶስ መንገድ ሐቅን ህይወትን አኔ ሐቅን ታሪክ ጲላጦስ ናብ ሐቅ ዝመርሕ ግን መንፈስ ቅዱስ ይኽብርና አምላክ ኢየሱስ ጎይታ ሮሜ 8:14-15 ንስኻትኩም نتيجو غيرنا أبا إلا أن نصوعه منفس ولدنا إيهم أتقبلكم أمبر منفس بارنات كم بحدش نفرحات أي تقبلكم سلازي أتوم بمنفس أملاك زمرقو زبلو نصابهم ولد أملاك إيهم قبلنا أملاك بمنفس أملاك زمرقو زبلو نصابهم مريم ولد أملاك قبلنا أملاك أبا إلا أن نصوعه المنفس ولدنا أوشتنا في حدينا يا خبرنا أملاك
أبولي كده لإግዚአብሔር أبو إلو زوعو أينبرا أو حدش كده نقول يسوع كريستوس صحاتكم أبونا أبسماء إلكم سألين كبرنا أملاهم أبو أبا نبلو منفس وردنا أب وشنا له زمر حالنا نبت حكي زبلة زوزنا خبرنا أملاهم منفس قدوس كم قال إግዚአብሔር زمر حالنا منفس قدوس زمر حالنا هلو كم قالوا ناي قالوا دراس من منفس قدوس كم قالوا يزمر حالنا خبرنا أملاهم قال إقرأي مبرهاتي لمن قال لي لما برهاني خبرنا أملاهم نقالوا زبره منفس قدوس بغال أملاك كي يقول لنا منفس قدوس نمرح لنا بنا إግዚአብሔር قال نمرح لنا مرحيت أملاك لدلي لنا خبرنا أملاكم يسوس بويتاي إግዚአብሔር مرحيت حديث كايو زملس أملاك إرميا 3:33 كبرنا أملاكم سواء عن مؤمن لسلكا زيت فلتو عابل سرور دماغ نبركا لإግዚአብሔር مرحيت مسنا حطو إن منفس قدوس مرحيت مسنا قدم مس نتصوعو نحنا زي نفلتو نجرات كابز واساتنا وصاي زي نفلتو نجرات لإግዚአብሔር سور نجر يገልጸልናል ስለዚህ منفس قدوس اتوم منفس أملاك زلهم نسوم بمنفس أملاك زلهم ولود أملاك بنقوله بقال أملاك نمرح بتصورات نمرح نحاسب لما وشتنا عرفت يسمعنا المهم وصلنا تنجر وشتنا يعرف منفس قدوس ناي سلام أملاك المهم وصلنا السلام سمع فراد سمعك كفو منفس إግዚአብሔር سمعك كلكم تبعالي سمعك واشتخاخ السلام كبرنا أملاك يسوس بويتاي هاللويا بعد منفس قدوس نفولي علامة ما يمرحنا نفولي علامة أقدروت يمرحنا كبرنا أملاك كبرنا ولا شو منت إسران تدشين إسران شعات النهرينا رأى شو ممتع إسلام شتشتن ملاك إግዚአብሔር قال في قسطنس مو بتاخذ يرسل مكازات ورد مجالي نبدو أبيكاهي مستقبل ما يعيد تزاربه تنسيق آخره نور ما إثيوبيا وسلوب سبعي آبين دكان نكستي إثيوبيا سلطان عزاز كل جنزبا زنبرة سكين نابير سالم نتي نبرة كبلس كلها أفسر كل متقاميتو تنبتي سياسي يندون نبرة منفس كا نفيليبوس حدف ناب سرقل لا أرب ولا فيليبوس ناوم زبوي نبي إسياس كانت بسمعه مو زيتم بوس تسوق له الله ولا كبرنا أملاكم يسوع بويتا فيليبوس أبوه زغنا كونفرنس نيرا كبرنا أملاكم مغنيات فيليبوس ناب سمارة خير كريستوس سبقلهم أو لما دكتور تأمراتهم كوين كم بزوج نجارات من نجاح كوين مالتهم كهابزكن منفس إግዚአብሔር نحاج علامات هاي قبرنا نفيليبوس يوصل له مالتي خبرنا أملاكم بمنفس إግዚአብሔር تمريح خيرو نابي كيلو نابتي إثيوبياوي بالجندر ربع مالتي نابو خيرو السلمة قال أملاك هنا ببليرو قنا يتقلصوني خبرنا أملاكم يسوس كويتان منفس أملاك لما قرب قبل هالون ري مالتي كابتات صحفتي تبجيسو فيليبوس بزعبا بويا يسوع كريستوس كبرها هالون ري بدهري مستقبل بايدو ده حبو سلمى غير خبرنا أملاكم سلذي منفس إግዚአብሔር نحال سوين قدلو نحال سب فيليبوس تمدربنا تاجرو بزوج توعيزو خيري رخيبو خبرنا أملاكم أبي وتنا منفس إግዚአብሔር بزاربنا ناي فيليبوس غبرو أيستنتنا أي مرمرة عزيز تراي
أبزهلنا هذا دمس أملاك سميها كل إزاز تراي زلنا خبرنا أملاك مخنياتو كزابي يرزح حسب وزمدبو سلازلو سلاز عدو مالتي خبرنا أملاك إذا إتبعوا بعدين ربما مالتي كم زلوا وانجي نوافيك أزاز كرسيو وصان سبيل مالتي خبرنا أملاك هذا تراي سايكونا نير مالتي خبرنا أملاك يسوس كويتا بار منفس قدس نفولي إلى مخازون كلنا يغير ريدهم كونا لنا كل جزية دلوات كونا لنا بمنفس كل مرة لساجنا أهلو نوح نهلو لنا كبرنا أملاكهم يسوس كويتا نبيتروس نهرينا يوم ما نلوس كله غلون ريم على دي براورة عسته شعته أفتح شعته اللغة جمرة إدرس بترأي كسنتين كل منفس إنه سلسلة سبعة يدري خالو سلزي أنا اللي يوم يومه تنسي خورت كيف سكب كون ساداتهم كي فلو شو إدرس نبتم سبعة توري إنه تدري هو زلهم عليه زعوا أنت يكم أبزيدو يكم زلهم بلون نساتهم كان كريليوس نتحلق ميتي بكل حزب أي تمسكرلو نعم لا زبالة على سبعي نعم بيت تتوعك هوا سمع بقدس ملاك تجري تقول الله قل خبرنا عم لاهيهم خبرنا عم لاهيهم يسوع كويسة ننفس إخزابير نبيتروس كم أهيداوين نعم أحزاب كلوه يدارون له مالك خبرنا عم لاهيهم سلسلة كذي برأي كم سمع يزور الرجال من سوى مالك فن نجار بدي عايف الاثنين زلو بيتروس لأحزاب مالتي هذا أهيداوي نال أحزاب نقاط زفن بالنجاري مالتي سده زي هو سبت خسائر مالتي كبرنا أملاهم يسوع كريستوس كن نتخيل كهذا قطر تاجره عافية سلام كيري أحزاب سبحانه أيوب سبحانه بكريستوس يسوع كلنا علينا كبرنا أملاهم سده زي ترى خزي بيتروس نال أحزاب نقاطه كبير ولير مالتي سده ما بس كريستوس مرة خدا له يسوع كويسان حريدة بلا خبلا قولنا بلي أي فلتني خبلا قولنا مس أحزاب شيء حبيرة فلتني مسوم ساي كبر أي فلني تمسكهم يخبرنا عنها يسوع كويسان زابير كنا بعلامة يخو يرو خبرنا عنها يسوع كويسان لحد بزعبات حد مخصنت من كله ننفسك زابير كما تايرو مريحه كيف ترى كخيل ولا ولك مسومكي أنا إلي خيار دكتور خمس ثلاثة حلمي زور نزرعتهم ثلاثة سبعة ما وصلني حمام على جبرنا أملاكهم يسوع كويسان بمنفس أملاك من رحم كلنا أب قلوتنا أب هيوتنا عوتنا على النسر أصابته يزهون نبزحات ببركتنا علىهم كبرنا أملاكهم يسوع كويسان سلسي نايكرني لوزخنا خافلنا نفوتينا مالتي خبرنا أملاكهم أمززامي خبرنا أملاكهم هارب أولوس دم أب كبر هاريات مرaf عصرت شدشة كاب شدشة صار عصرت زلوا نرينا خبرنا أملاكهم هاريات مرaf عصرت شدشة أبشر تشتري. الإسيانة قال كينو منفس قدس مسك الكلام بهاجر فيجان جلاتيان حلف. أميسيان سوتشو نابيتانا فتنو منفس يسوع كنا أيفورنهم. ميسيان سحالو فا ناتيرو سورد. بقولس كا بليتراي ترايو. بعد مكرنا سباي كادو إلو نامكرنا هدف مورد أنا نابدي إلو مولون ولا. نسورة أي إسرائيل وانجد نسكرهم أملاك كم سوى عنا تردينا رونا مكرنا عن كي جلنا رونا أملاك يسوع كويساي منفسك زابير ما دو قليل الناي كي تكاساس نفس غيت غيت أولوس أبزي
نابتي بتي سجاو نجار كره خلو تا ختم أخذ هذا حسب عمر علاقة زلوا متشت نجار يعني خيزة حسب مالته نابي إيشيا خير حاسبني نجار كل منفس قدوس نو يغير كيلو سنح دوبل كلاي ما ناميس يا خير مزدليها منفس يسوع بخل كيلو كبرنا عملاكم دحر نفس بلد ما منفس إكزابير نفتح حساب خطوة خلهم بي يسوع كويزان بعد مقرنا رن أنا زمن سبعي برأي رأي كبرنا عملاكم سلسي باولوس أنتي ترتيبه مالت إكزابير دليل نازل لهم جت المسكرون لهم يلو دما أنتي بقوا بيلو نا مقرنا خيرهم كلهم رمانت كبرنا عملاكم أما مقرنا زخنا دما أو نرينا مالتي بعد ليليا أو ويدا بلا خلوا ليليا مسبيت سبعة أمانة تكون تزجرم دما خبرك زابير أب إسرائيل باولوس سياس إسرائيل لخاوي مالتي نام أوروبا غيره مالتي زيهم كل خلوا رمانتي بعض يخاف فيليبي بتكسرك عبزي كبرها ولاد مرا حسد الشيشات المسيطة سلزي نحنا نحسبون إجزابير حسبون بالدنيا نإجزابير حسب رأينا هنقدم زلنا بناتنا حسب تقولنا قرك مثلنا يا خيري ولا بيتنا ولدنا عدارنا بيتنا إنه سنو نقرات كله زي قلنا نقري إلا كنا أزمة سنجار كون غير من رحلة أملاق حادثنا جن إجزابير جن تي زحسون حراري ناجن السخن الزاجنا زلنا خبرنا أملاق يسوع قويتاي سلازي أب مدري أوروبا زجرم تأمرات يقولون مالتي بس إجزابير زمدبوا دحر أب قبل هؤلاء مرا حسدت شعة ترينا لما نابت إجزابير زخل كلام دما ناب إسيانا إفسون خلوا دما نري سلازي دو كبلهم كلهم بس إجزابير بالعلماء بالبترتاي إجزابير بتزمدبوا بزمدبنا يكونن بزحسبنا يكونن إجزابير بزمدبنا إجزابير بزحسبنا إجزابير بزملو نصي زفصل كبرنا عمنا سلازي حساب إجزابير أبي وتنا يزفصل نقر كله من ريحة إجزابير كنا حاتتي بعنا الناس بطولة محتاجنا عند أروسينا من ريحة إجزابير هاي كي وصلنا ولا هاي بصورة بس وصلنا مسكتك جن من ريحة إجزابير محتاج مالت زي كوننا سجارة جوانا كل جزء كمتي داوود زجبرو أنا ناي داوود بتعامل البيتين كيفني نجارات كله هندبت زد سبب نجار ألاقي هندبت أجو يخبر الجال ذلك لكن دك خمسة داوود زجبرو فأملاخ مسرح يدينا إجزابير لبنا كنسأل إذا ألنا بتخال أي نجار نوصل ما دك أم داوود زجبرو أفعال أملاخ أب صورة مهتات كبرنا أملاخ إذن دخل كيرنا أبي وثنا كل جزء روزاني أبي وثنا كل جزء فعال إجزابير يزبط أبي وثنا كل جزء فعال إجزابير تتبتي مها كل جزء عوضنا عوض كاب كبري ناي كبرنا با إنا أن ننبر مالتي كبرنا أملاخ أم نجارات لألينا نوصل أبشكل لألينا نوصل أبزلكم نجار لألينا نوصل بحري إكران تتعصوا زخوفتها إجزابير رايلاوين كوز قنروسي بحري إكراسي أبكر ميوم زجتير مالتي إجزابير كله قليل تزمرنا إجزابير كبرنا أملاخ بحري إكران بحامت بتري تمقيم مالتي زعابي شكر يقول زعابي نجرات يقول هذه وتنا زكاتنا نجر نبنتنا خير أنا مريت إجزابير عندها حديثنا إجزابير أبت نجراتنا تاي ثمون إجزابير نزسور وسنة شكرنا أملاك يسوع كويتا كنت لينا مزح حسابي هذا